ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. مەن ھازىر ۋەتەندىكى تۈرمىلەردە، كامپلاردا بىگۇناھ يېتىۋاتقان قېرىنداشلىرىمىز ئۈچۈن گۇۋاھلىق بەرمەكچى. مەن تۈرك ۋەتەنداشى سابىت كولجا، تۈركىيە جۇمھۇرىيىتى ۋەتەنداشى. ۋەتەندىكى ئۆيىمىز غۇلجا شەھەر، ئازاد يول 8-كوچا، 36-قورادا ئولتۇرۇشلۇقتۇق. ھازىرمۇ شۇ يەردە تاغام ئەيسا ھاجىم، خانىمى رايلەمخان ھاجىم ۋە بالىلىرى بىلەن بىللە ئولتۇرىدۇ. بالىلىرى ئىلشات ئەيسا، ئىسمائىل ئەيسا بىگۇناھ، بىگۇناھ تۈرمىگە ئەكىرىپ كېتىگلىك كامپلارغا. خەۋەر يوق، ھېچقانداق گەپ-سۆز يوق. ئائىلىسى پەرىشان بولۇقلۇق. غۇلجا شەھەر ئازاد يول ئارقا 7-كوچىدا ئابلىز ھاجىم، مەريەمخان ھاجىم دەپ، مەريەمخان ھاجىم مېنىڭ كىچىك ئاپام بولىدۇ. بالىلىرى ئابدۇللام، ئوبۇل، خەمىت دەپ ئۈچ قېرىنداش. ئابدۇللام مەن بىلەن تەڭ ئالاقىدە. ئۈچ قېرىنداشنىمۇ ئەكىرىپ كېتىگلىك، ھېچقانداق خەۋەر يوق. نورمال بىر ئاشخانا ئېچىپ كۈنىنى ئېلىۋاتقان بىر ئىنسانلارتى. بۇ كامپلارنىڭكى بىر ئان ئۆنجە توختاتمىقى لازىم. بۇلارنى بىر ئان ئۆنجە قويۇپ بەرمىكى لازىم. مەھەللىمىزدە، يۇرتىمىزدا نۇرغۇن ئىنسانلارنى مۇشۇنداق بىگۇناھ ئەكىرىپ كەتكەن خەۋەرلەرنى ئاڭلاۋاتىمىز. ھېچقانداق تېلېفون، بىر باغلانتى، بىر سۆزلىشىش، بىر ئالاقىلىشىش، بىر نەرسە يوق. ھازىرقى بىر دۇنيادا بۇلارنىڭكى بىر ئان ئۆنجە توختاتمىقىنى لازىم تەلەپ قىلىمەن ھەم ئۈمىد قىلىمەن. ئۇنىڭ ئۈچۈن گۇۋاھلىق بەردىم. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى.